عائشة رضي الله عنها قالت فقدت رسول الله صلى الله عليه وسلم ليلة فإذا هو بالبطيء فقال أكنت تخافين أن يحيف الله عليك ورسوله؟ قلت يا رسول الله إني ظننت أنك أتيت بعد نسائي. فقال إن الله ينزل ليلة من شعبان إلى السماء الدنيا فيغفر لأكثر من عدد شعري غنم من كلب. يتحدث لي بس رواية قرآن حضرت إمام الترمذي هو حضرت إمام البيهقي سند کی بات نوان دشوی صاحب تا حضرت ام المؤمنین عائشہ صدیقہ رضی اللہ عنہ ان کے فرماوان اجب ہے کہ ذات رئیس حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم میں حجر شریفہ سندہ توفت دیسب مرض نند بن شجردار جس سے مبارکت سے اتبجنے میں حضرت یہاں حضرت کے ہیں بغیر سرا حیران تو پریشان ہمارے دن کو سرا توبت یوسف وہ خود لائف تم خانم خاطر خیال گوم تم آسن تام ازواج طاہرات وندر کنچن جس سندر شریف سند مگر سجرات شریف اندر تی لگنی نے چن کیا توبت یوسف وہ خاندان خاندان مزار بقی آسن سوزک مقبرہ اک یتمن بائی مانند اموات دفنی آن کر اس وچ میں حضرت حضرت صلی اللہ علیہ وسلم اہل مقبرن کی خاطر پر زیارت مغفرت منگا نتفی نظر سے ایمن ایمن سب معلوم کہ کبھی خیال آسی وزمت مزار بقی آسان پر موہم اللہ تعالیٰ یعنی حقیقت سے یہ یعنی مکھ وہ سیدھا گراج چاہیں حضر مرد آلسو شای برات مائی شابان اکمہیم شب پندہیم شب یعنی سب اس اللہ تعالیٰ تجنی رحمت کران بر آسمان دیا یک نکھ آسمان سے توفت سے مغفرت کران پنن پنن و بندو اندر تین تن لوکن یم زیادہ چی بنی کلب چی لب چی موری خط بنی کلب اس عرب چاو قدیرہ اندر اقبل قدیرہ یمن آر وی لوکو اندر زیادہ سرپ کفرت تیرے سے جب تک تین تن جب تین تن موری تنی مونی ہندن موین برابر تنی خود کی زیادے لوکن تو اللہ تعالیٰ انی شب ونہن مغفرت کرا ونچک ونی دیرین ہم شب چی ایدوک شب ایسی چی کران ایسی چی اللہ کرن اللہ تعالیٰ ایسی کرن اللہ تعالیٰ انی شب ونیت رحمت کنی دعاک